ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي اسلام آباد مان خبر ڏيندڙ national electric regulatory authority NEPRA بجلي جي قيمت ۾ هڪ روپيو 68 پئسا في يونٽ واڌ جي منظوري ڏئي ڇڏي آهي. نيپرا موجب 200 يونٽ في مهيني تائين استعمال ڪندڙ گهريلو صارفين جي بجلي مهانگي نه ڪئي ويندي. نيپرا جو چوڻ آهي ته 200 يونٽن کان وڌيڪ بجلي استعمال ڪندڙ گهريلو صارفين لاء هڪ روپيو 68 پئسا جڏهن ته ڪمرشل، صنعتي ۽ ٻين شعبن لاء بجلي جي قيمت ۾ 3 روپيا 39 پئسا في يونٽ واڌ ٿيندي. نيپرا موجب بجلي جي قيمت ۾ واڌ بنيادي ٽيرف ۾ ڪئي وئي آهي ۽ واڌ جو اطلاق ڪي اليڪٽرڪ سميت سڄي ملڪ ۾ ٿيندو. نيپرا جو چوڻ آهي ته بجلي جي اگهن ۾ واڌ پهرين نومبر 2021 کان لاڳو ٿيندي. نيپرا موجب بجلي جي اگهن ۾ واڌ سان حڪومت کي ساليانو 135 ارب روپيا ملندا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.